صلوا على حضرة النبي. اللهم صل وسلم على سيدنا النبي. يسألونك عن الساعة يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك أحسن. إنما भाई दुआ होने वाली है अभी। जो लोग जा रहे हैं उनसे गुजारिश है कि दुआ होने वाली है। सल्लल्लाहु अलैहि हबीबी। माशाअल्लाह। तमामी हज़रात से गुजारिश है, बहुत जल्द दुआ हो जाएगी। सुब्हानक या रब। يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك الله أكبر. تكبير. ما شاء الله ما شاء الله. إنما أنت منذر من يخشاها. نعم الله. كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. الله ما شاء الله. تخطب يا شيخ حرك الوشم الجديد ما شاء الله. الله الله هذا فضل عليك. نعم نعم جدنا يا مولانا. أنتم في قلوبنا والمستمعين. بسم الله